السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم الفرنسية بك حياة. في هذا الفيديو ان شاء الله غادي نقدم لكم درس جديد بعنوان لو بلوريال دي نو، بمعنى جمع الاسماء. في هذا الفيديو ان شاء الله غادي نطرقوا لمجموعة من القواعد اللي غتساعدنا باش نتحولوا من اسماء مفردة ونحولوها للجمع بشكل سليم. إذن في هذا الفيديو ان شاء الله غادي نقتصروا على لي نون سامبل، وفي الفيديو الجايه ان شاء الله غنشوفوا لي نون كومبوزي. Donc la plupart des noms ont un pluriel au nes, mais il existe des exceptions que vous devez connaître. بمعنى ان معظم الاسماء في اللغه الفرنسيه كيكون الجمع ديالها يعني لو بلوريال ديالها فيه اس على فان، ولكن كاينين حالات خاصه اللي غادي نطرقوا ليهم ان شاء الله وغنشوفوهم حاله بحاله. Alors en général, les noms forment leur pluriel en ajoutant un s au singulier. بمعنى ان في معظم الحالات كيكون عندنا لو بلوريال ديال لي نون فيه اس على فان، يعني في غالب الاحيان. Par exemple, le lièvre، دونك هذا un mot au singulier يعني اسم مفرد. فاش غنحولوه للبلوريال يعني في الجمع غيولي لي لييفر avec s à la fin. كذلك غنشوفوا ليكزامبل الثاني ان را غيولي عندنا دي را à la fin ديالو عندنا s باسكو في البلوريال. اذا غنبداو مع اول قاعده هي لو بلوريال دي نون اون او يو ا يو e a u. Donc la plupart des noms terminés au singulier par EU, AU, EAU forment leur pluriel en ajoutant un X. بمعنى أن معظم الكلمات اللي كتكون في المفرد ديالهم المقاطع التالية سواء EU ولا AU ولا EAU. إذن في البلوريال كندير ليهم X à la fin. Donc غنشوفوا exemple un chevaux. Donc في البلوريال غتولي دي chevaux. Donc غنزيدوها x à la fin. علاش؟ لان في المفرد ديالها عندها المقطع في النهايه ديالها e u. Deuxième exemple un drapeau. اذا عندها في النهايه ديالها المقطع e a u. Donc في البلوريال غتولي دي drapeaux avec x à la fin. un tuyau عنده في النهاية ديالو المقطع AU. إذن في البلوريال غيولي دي tuyaux avec X à la fin. ودابا غنشوفو دي زيكسيبسيون ديال هاد القاعدة اللي شفنا. رغم أن عندنا أسماء النهاية ديالهم لي سيلابل AU ولا EU فما كنديروش ليهم X، عوض ما نديرو X كنديرو S. وهاد الأسماء هما لاندو، سارو، بنو، بلو، إيمو، أنفو، نونو، روبو، lieu, c'est-à-dire le poisson, forment leur pluriel en ajoutant un s. donc إلا لقينا هاد الأسماء وحدة من هاد الأسماء بغينا نحولوها للبلوريال فكنديرو اس، مكنديروش اكس، كنديرو اس. اذا هاد الاسماء خصهم يتحفظوا باش نميزوهم على الاسماء الاخرين اللي شفنا في القاعده ديال الاكس. باغ اكزومبل عندنا لو لاندو. لاحظوا معايا لاندو عندها ا يو على فان، ولكن درنا ليها اس في البلوريال ولات لي لاندو avec s à la fin. كذلك عندنا لو مو لو بنو ولات لي بنو avec s رغم ان عندها e u à la fin. ودابا غنشوفوا الحالة الثانية اللي هي لو بلوريال دي نون en o u. بمعنى الجمع ديال الأسماء اللي كتكون في النهاية ديالهم
المقطع OU. Donc la plupart des noms terminés par OU au singulier forment leur pluriel en ajoutant un S. بمعنى إلا كان عندنا اسم في النهاية ديالو OU في المفرد فكنزيدو ليه S à la fin في البلوريال. Par exemple, un sou. Donc هذا un mot au singulier. Donc إلا بغينا نحولوه للبلوريال غنزيدو غير اس على fin يولي دي سو. Exemple الثاني un coup, دي coups avec s à la fin في البلوريال. ودابا غنشوفو دي زيكسيبسيون ديال القاعدة اللي شفنا. لاحظوا معايا 7 mots ont OU prenant un ex au pluriel. Bijou, caillou, chou, genou, hibou, joujou, بو. لاحظوا معايا عندي 7 ديال الاسماء فقط اللي عندهم في النهايه ديالهم المقطع او يو كندير ليهم اكس في البلوريال. علاش؟ لانهم حالات خاصه ما كيخضعوش للقاعده اللي شفنا. دونك لاحظوا معايا ليكزامبل ان بيجو في البلوريال دي بيجو، دونك زدناها اكس. L'exemple الثاني un genou عندنا دي جونو avec x. إذا من أجل الاستئناس فقط غادي نشرحوا هاد الكلمات بالدارجة. دونك عندنا بيجو هو الحلي يعني حلي ديال الزينة، كايو هو الحجر، شو هو الملفوف يعني الخضر الملفوف، جونو هي الركبة، إبو هي البومة الذكر، جوجو يعني اللعبة، وبو هو القمل. اذا هاد 7 الكلمات فاش تبغيو ديروا ليهم البلوريال ديروا ليهم اكس عوض اس ديروا اكس لانهم ما كيخضعوش للقاعده. ودابا غنشوفوا القاعده رقم 3 le pluriel des noms en s x ou z. بمعنى غنشوفوا الجمع ديال الاسماء اللي في النهايه ديالهم في المفرد اس ولا x ou la z. Donc, les noms déjà terminés au singulier par s, x ou z ne changent pas de forme au pluriel. بمعنى أن الأسماء اللي في النهاية ديالهم أصلا كاينة سواء s ولا x ولا z كنحتفظوا بهم كما هما في البلوريال. Par exemple, le bois. دونك في النهايه ديالو عندنا اس في سينغولير غنخليو ليه اس ديالو في لو بلوريال كتولي لي بوا. لو بري دونك عندنا اكس على فان في سينغولير غنخليوها كما هي في لو بلوريال هي غتولي عندنا الكلمه لي بري. عندنا لو غاز عندنا زد على فان في سينغولير غيولي لي غاز avec z à la fin في le pluriel. donc هاد القاعده رقم 3 ما عندهاش دي زيكسيبسيون، اذا ما عندهاش حالات خاصه اللي ما داخلينش في القاعده، لان جميع الاسماء اللي عندهم اس ولا اكس ولا زد كنحتفظوا بهم في le pluriel كما هما. ودابا غنشوفوا الحاله رقم 4 le pluriel des noms en AL. يعني غنشوفوا الجمع ديال الاسماء اللي عندهم في النهايه ديالهم المقطع AL. Donc la plupart des noms terminés par AL forment leur pluriel en A U X. معنى ان الاسماء اللي كتكون في النهايه ديالهم في المفرد المقطع AL في البلوريال كنحيدوا AL وكنردو بلاصتها AUX. Par exemple, un animal هذا في السينغولير دونك غادي نردو للبلوريال غيولي دي زانيمو. دونك هنا درت بدلت AL ب AUX
غنشوفوا اكزامبل ثاني. ان شوفال يولي عندنا دي شوفو avec a u x à la fin. ولكن هذه القاعده عندها دي زيكسيبسيون، يعني عندها بعض الكلمات اللي ما كيخضعوش لهذه القاعده، وغنشوفوا هذه الكلمات وحده بوحده. Donc, quelques noms terminés en AL forment leur pluriel en ajoutant un S. Par exemple, عندنا bal, carnaval, chacal, festival, récital, régal, cal, serval. Donc, هاد الأسماء عندهم AL à la fin ولكن ما كيخضعوش للقاعدة. دونك اشنو كنديرو؟ كنخليو ليهم ال وكنزيدو اس على فان في البلوريال. باغ اكزومبل ان كارنفال، دونك احتفظت ال في البلوريال وزدت غير اس على فان. هذا هو التغيير اللي درت من انتقلت من المفرد للجمع. اذا هاد الاسماء خصنا نحفظوهم باش نميزوهم على باقي الاسماء اللي كيخضعوا للقاعده. ودابا غنشوفو القاعدة رقم 5. Le pluriel du nom en a, i, l à la fin. يعني الأسماء اللي عندهم المقطع a et l في المفرد. Donc, certains mots terminés par a et l forment leur pluriel en ajoutant un s. Par exemple, attirail, chandail, détail, gouvernail et portail. Donc هاد الاسماء عندهم في لافان ديالهم في المفرد ا اي ال، دونك في البلوريال كنزيد غير اس على فان. باغ اكزومبل ان بورتاي في البلوريال وغتولي دي بورتاي. اكزومبل ثاني ان ديتاي في البلوريال غتولي دي ديتاي avec s à la fin. وحتى هاد القاعده عندها دي زيكسيبسيون، يعني عندها بعض الاسماء اللي عندهم a et l في la fin ولكن ما كيخضعوش للقاعده اللي شفنا. دونك غنشوفوا شنو غادي نديروا ليهم. دونك d'autres mots terminés par a, i, l ont un pluriel en a, u, x. émail, travail, vitrail, corail, soupirail. إذن هاد الأسماء ما كيخضعوش لهاد القاعدة رغم أن عندهم a, i, l à la fin في المفرد. دونك إلا بغيت نردهم البلوريال كنحيد a et l وكنعوضها ب a, u, x à la fin في البلوريال. Par exemple, un corail في البلوريال غتولي دي كورو. اكزامبل ثاني ان ايماي غتولي دي زيمو. وباش نثبتو المفاهيم غنشوفو اكزرسيس. لانتيغي من هاد الاكزرسيس هو نقلبو على لو بلوريال دي نون اونتر بارونتيز. دونك ردو البال مع القواعد اللي شفنا و لي زيكسيبسيون ديالهم. دونك غادي نقرا لا كيسيون. Trouvez le pluriel des noms suivants. La première phrase, je possède 3 petites, entre parenthèses, tortues. La phrase 2, les, entre parenthèses, enfants, jouent au football pendant 12 heures. La phrase 3, qu'est-ce que vous faites? Vous êtes, entre parenthèses, fou. La phrase 4, dans de gros, entre parenthèses, bisous à ton frère. La phrase 5, vous avez dû, entre parenthèses, choix, aller faire des courses avec votre mère ou rester à la maison avec votre père. La phrase 6, tu es obligé de vider ces, entre parenthèses, seaux. La phrase 7, quand tu es dans la forêt, fais attention aux, entre parenthèses, chacal, il y en a beaucoup. La phrase 8, excusez-moi, je ne connais pas tous les, entre parenthèses, détails.
La phrase 9. Ce matin, j'ai acheté 2, entre parenthèses, journal. La phrase 10. Nous avons commencé les, entre parenthèses, travail, pratique. ودابا غنشوفوا les réponses. Donc pour la première phrase, je possède 3 petites tortues. Donc لاحظوا معايا tortue عندنا مو عادي. Donc غادي نطبقوا عليه القاعده العامه اللي غنزيدوا s à la fin في le pluriel. Donc هنايا زدنا s à la fin. La phrase 2. Les enfants jouent au football pendant 2 heures. لاحظوا معايا le mot enfant حتى هو ماشي كا particulière. Donc طبقت عليه القاعده العامه زدت ليه s à la fin فقط. La phrase 3. Qu'est-ce que vous faites? Vous êtes fou? لاحظوا معايا le mot fou عنده المقطع او à la fin. Donc هاد القاعده شفناها اذا غنزيدو s à la fin. La phrase 4. Donne de gros bisous à ton frère. Donc لاحظوا معايا le mot bisous حتى هو بحالو بحال la phrase 3 l'exemple اللي شفنا في la phrase 3. Donc bisous عندها المقطع او à la fin. Donc زدنا s à la fin. La phrase 5. Vous avez 2 choix. Allez faire des courses avec votre mère ou rester à la maison avec votre père. Donc لاحظوا معايا le mot choix عندنا في المفرد ديالو x à la fin. Donc غنحتفظوا به في البلوريال كما هو. Donc غنخليو x ديالو كما هو. La phrase 6. Tu es obligé de vider ses seaux. لاحظوا معايا عندي le mot seau عندنا المقطع ديالو في النهايه e a u. Donc غادي نزيدو ليه x à la fin. Donc هاد القاعده كذلك شفناها. La phrase 7. Quand tu es dans la forêt, fais attention aux chacals. Il y en a beaucoup. لاحظوا معايا عندنا chacal هذه اكسبسيون ديال القاعده اللي شفنا. دونك عندنا رغم ان فيه al à la fin. دونك غادي نزيدو ليه غير s. La phrase 8. Excusez-moi, je ne connais pas tous les détails. لاحظوا معايا détail عندنا a et l à la fin ولكن اكسبسيون ديال القاعده اللي شفنا. دونك هي حاله خاصه ديال القاعده اللي شفنا. دونك غادي نكتفوا ب s à la fin. La phrase 9. Ce matin, j'ai acheté 2 journaux. دونك لاحظوا معايا le mot journaux درنا له في النهايه ديالو المقطع aux. علاش؟ لان في المفرد عندنا جورنال al يعني النهايه ديالو عندنا al. داكشي علاش درنا في البلوريال aux. هاد القاعده شفناها. La phrase 10. Nous avons commencé les travaux pratiques. دونك عندنا le mot travaux في النهايه ديالو aux في البلوريال. علاش؟ حيت في المفرد عنده المقطع al travail وهذا اكسبسيون ديال القاعده اللي شفنا. اذا ما كتطبقش عليه القاعده اللي شفنا اذا غادي نحولوا al من المفرد غتولي في البلوريال aux. Merci pour votre attention. نتمنى تكونوا استفدتوا من لا فيديو وفهمتوا الدرس مزيان. وفي الحقيقه درس سهل وكنتمنى انكم تكونوا فهمتوه مزيان. وان شاء الله نتلاقاو في لا سيونس 2 من هذا الدرس اللي هو le pluriel des noms composés. ان شاء الله. Merci pour votre attention.